Okay thank you sir. گلاب جو گل، مهمان به گلاب جو گل ته ان جي ڳچيء ۾ هارن جو گل. اي ڊي ايف جي پريزيڊنٽ محترم محمد حسين خاصخيلي کي گذارش آهي ته هو اسان جي مک مهمان محترم ڊاڪٽر موهن لال صاحب کي اجرڪ جي سوکڙي پيش ڪري. جيلاني صاحب جن کي اجرڪ جي سوکڙي پيش. محترم نياز خاصخيلي کي گذارش آهي ته سيد فيض محمد شاهه صاحب جن جي خدمت ۾ اجرڪ جي سوکڙي پيش ڪن. اي ڊي ايف جا نائب صدر يونٽ جا محترم نياز خاصخيلي، سائين سيد فيض محمد شاهه صاحب. گوپال داس، سيٺ ويرومل ڊاڪٽر صاحب جن کي اجرڪ جي سوکڙي پيش ڪندا. گوپال داس، ڊاڪٽر ويرومل. هادي بخش پالاري صاحب جن ڊاڪٽر موهن لال کي اجرڪ جي سوکڙي پيش ڪندا.